شاعر فرمائي ٿو. عرشن تي مصطفيٰ جو پهچڻ به معجزو آ، چئو سبحان الله. عرشن تي مصطفيٰ جو پهچڻ به معجزو آ، عرشن تي مصطفيٰ جو پهچڻ به معجزو آ. هڪ رات ۾ گهمي گهر، هڪ رات ۾ گهمي گهر، او سهڻا موٽڻ به معجزو آ. عرشن تي مصطفيٰ جو پهچڻ به معجزو آ. 18 ورهيه لڳي ويا پر بسترو گرم هو. عزيزان من، عزيزان من، سهڻي عبدالقادر جيلاني رحمت الله تعالٰي عليه پنهنجي جامع مسجد جي اندر تقرير ڪري رهيو هيو. ڇا ٿو پئي؟ ان جي لاء جانور به ايندا هيا تقرير ٻڌڻ جي لاء. او منهنجا دوست عزيز، سهڻو عبدالقادر جيلاني تقرير ڪري رهيو هيو، اهو موضوع بيان ڪري رهيو هيو ته منهنجي مديني جي سائين کي 18 ورهيه ٿي ويا، منهنجي ڪريم رب بسترو به گرم رکيو، رات به ڪونه کٽائي، پاڻي به وهي پيو. اتان هڪڙو واڻيو لڳيو، ان واڻيي چيو ڏس ڏس ڪهڙو الله کي ولي سمجهڻ وارو ڪيڏو ڪوڙ وڙهي رهيو آ. او منهنجا دوست عزيز، اهو واڻيو اهو منافق اتان جيئن لنگهيو اڳتي پنهنجي ان گهٽيء ۾ هڪڙو مڇيء وارو بيٺو هيو، ان کي چئي مڇيء جو پلو ته ڏي. ان کان مڇيء جو پلو وٺي گهر ۾ جيئن آيو، گهر واريء کي ڏنائين، چئي ته اهو چاڙهه ته مان ويجهي اچان. گڏهه تي چڙهيو، جيئن اڳتي وڌيو، هڪڙي نهر هئي، ڪپڙا لاهي ڪري گڏهڙيء تان لهي ڪري ڪپڙا لاهي ڪري ان نهر ۾ جيئن ٽٻي هڻي مٿي نڪتو ته باٽي پٿريل هيس، مرد مان مائي ٿي ويو. ڇا ٿي ويو؟ ڇا ٿي ويو؟ مرد مان مائي ٿي ويو. هيڏي هوڏي ڏٺئي، هي ڇا آهي؟ هي ڇا آهي؟ انهي نهارڻ لڳو. اتر طرف کان گهوڙي وارو آيو، ان چيو چڙهه. چيائين ڪونه چڙهندم. چيائين چڙهه. چيائين ڪونه چڙهندم. ٽيون دفعو ٿو چوين چڙهه، ڇو ته مون کي امڙ جي جن دعا ڪئي هئي ته توکي جنگل مان ڳاڙهي ڪار ملندي، ڳاڙهي جوڙي واري ڪار ملندي، تون منهنجي ڪار آهين، چڙهه. هو نه پيو چڙهي، ٻه ٽي ٿڦ هڻي گهوڙي تي چڙهيس، وٺي آيس گهر، نڪاح ڪيس، 7 سال ٿيا، 7 ٻار ڄڻيائين. گهڻا ٻار ڄڻيائين؟ ملفوظات ۾ ٿا لکن، 7 سال ٿي ويا، 7 ٻار ڄڻيائين. دماغ ٺڪاڻي تي ڪونه پيو اچي. پنهنجي ان مڙس کي هيو ته مرد، پر هاڻي لقاء ٿورو بدليل آ، باڊي بدليل آهي. پنهنجي مڙس کي چيائين، مون کي اجازت ڏي، مان ڪپڙا ڌوئي اچان. مڙس سمجهي ويو، چيائين، وڃ ڪپڙا ڌوئي اچ. جيئن ڪپڙا ڌوئڻ ويو ته ڪپڙا رکي، پنهنجا ڪپڙا لاهي، نهر ۾ ٽٻي هنئي، مٿي نڪتو، باڊي بدليل. ڇا بدليل؟ باڊي بدليل، مرد مائيء مان مرد ٿي ويو. ڏٺي.